بسم الله الرحمٰن الرحيم اڄ اسان انگلش گرامر جو هڪڙو اوور ويو وٺون ٿا ته اسان انگلش گرامر ۾ اڳتي هلي ڪري ڇا ڇا پڙهنداسين پر انگلش گرامر تي اچڻ کان پهريان ڪنهن به ٻولي کي سکبو آهي ته ان ٻولي جي جيڪا اسٽڊي هوندي آهي ان کي چئبو آهي لنگوسٽڪ لنگوسٽڪ لنگوسٽڪس معنيٰ اسٽڊي آف لينگويج هاڻي اسان انگريزي ٻولي کي سکون ٿا ته لنگوسٽڪ کي انگلش لنگوسٽڪ کي يعني انگريزي جي لنگوسٽڪ کي ڏسون ته ان ۾ ڇا ڇا سمايل آهي ته هيء انگلش واري جيڪا لنگوسٽڪ آهي اها ٽن حصن ۾ ورهايل آهي پهرين ۾ ته سائونڊس ٻئي ۾ آهي اسٽرڪچر ۽ ٽئين ۾ آهي ٻه شيون ٽئين ۾ هڪ آهي سيمانٽڪس ۽ ٻيو آهي پراگميٽڪس پراگميٽڪس ٺيڪ آ هاڻي سائونڊ آواز يعني آواز ته هر ٻولي ۾ پنهنجا ان جا مختلف آواز هوندا آهن جيڪي اڪثر پڙهايا ويندا آهن اسان جيئن سنڌي ٻولي ۾ به کي کٽ پي پڳ اهي جيڪي پک زبر وري ان کي ڏئي ڪري اهي اهي ڇا هوندا آهن اهي سائونڊس هوندا آهن ته انگلش ۾ به سائونڊس هوندا آهن ان ۾ هن جي وري سائونڊس واري جيڪا اسٽڊي آهي اها ٻن حصن ۾ ورهايل آهي هڪڙي کي چئبو فنيٽڪس ۽ ٻي کي چوندا آهن فنالاجي هاڻي فنيٽڪس ۾ جيڪي ان ۾ انڊيويجوئل سائونڊ پڙهايا ويندا آهن معنيٰ هر هڪ کي جيئن اسان پڙهون پي زبر پ، کي زبر ک يا قاف زبر ڪ پر ان کي جڏهن سائونڊس کي ڪمبائن ڪيو ويندو آهي ته وري اها اسٽڊي هن ۾ ڪئي ويندي آهي فنالاجي ۾ يعني ڪامبينيشن آف سائونڊس جيئن اسان چئون کي زبرک ٽي زبر ٽ کٽ ٿي ته هيڏي به سائونڊس جڏهن ملندا ان کي الڳ پڙهنداسين ته فنيٽڪس ٿي ويندي جيڪڏهن ان کي ڪمبائن ڪنداسين ته اها فنالاجي ٿي ويندي هاڻي هنن جا آهن 44 سائونڊس آهن انهن کي انگلش ۾ 44 انگلش لينگويج جا سائونڊس آهن جنهن کي فنيمس چيو ويندو آهي فنيمس يعني هن جو جيڪو آهي بيسڪ يونٽ آهي اهو فنيمس آهي مثال هڪڙو انهن وٽ آواز آهي ڦ جو ڦ جنهن کي پي سان ظاهر ڪندا آهن هاڻي انهن وٽ انگريزن وٽ پي پڳ جو آواز ناهي جيئن اسان پي پڳ جو آواز ڪڍندا آهيون نه هن وٽ ڦ جو آواز آهي. مثال جيڪڏهن پاڪستان لکندو اسان ان کي ڪيئن ٿا پڙهون پي پڳ سان پاڪستان ته هو انگريز پاڪستان کي ڦاڪستان پڙهندا ڦاڪستان ۽ ڪاف جو به هن وٽ اچا ناهي سائونڊ ان وٽ آ کي کٽ جو ڪي سان ظاهر ڪندا آهن اهي يعني کي کٽ هو پڙهندا ڦا کستان ڦا ڦي ڦيتو بلڪه مٿي ڦا کس تان پيپلس آف پاڪستان ٻيو جيئن اسان هڪڙو مثال وٺون ٺي ٺي جو آواز آهي ان وٽ جيڪو ٽي ٽوپي سان ظاهر ڪندا آهن اهو ٺي آهي ٽي ٽوپي جو آواز ناهي ان وٽ ٽي ناهي جي ليٽر چون نه اهي چوندا لي ٺر يعني لي ٺر ليٺر ۽ ڪاف کي کي کٽ A letter carrier carries his books and pens in his bag اهڙي طريقي سان هو انهن کي پنهنجي پنهنجي حساب سان سائونڊ جي حساب سان اها پرنائونسيئيشن ڪندا آهن. اها سڄي اسٽڊي هنن ۾ ڪرائي ويندي آهي فنيٽڪس ۽ فنالاجي ۾. ان کان پوء ٿو اچي اسٽرڪچر. اسٽرڪچر ۾ وري ٻه شيون آهن. هتي آهي مارفالاجي Morphology ٺيڪ آهي ۽ هتي آهي سينٽيڪس. هاڻي مارفالاجي ۾ وري پڙهائي ويندي آهي ورڊ فارميشن ته ورڊ ٺهن ڪيئن ٿا انگلش لينگويج جا مثال ورڊ آ پليس پليس معنی رکڻ ظاهر ڪرڻ به آهي هاڻي ان کي اڳيان ملايون ڊس ڊس پليس معنی گم ڪرڻ ڊسپليس معنيٰ هاڻي هي جيڪا ورڊ فارميشن ٿيندي آهي اها مارفالاجي ۾ پڙهائي ويندي آهي ان کان پوء آهي سينٽيڪس هاڻي سينٽيڪس ۾ هتي اسانجو گرامر آهي انگلش گرامر هتي سمايل آهي سينٽيڪس ۾ وري اسان هتي ورڊ فارميشن ورڊ ٺاهياسين نه اتي وري هتي وري ڪامبينيشن آف ورڊس ٿيندي آهي ڪامبينيشن آف ورڊس جڏهن ورڊس جي ڪامبينيشن ٿيندي ته سينٽينس به ٺهندو ۽ جملا ٺهندا ٺيڪ آ ۽ هتان اسان وري ان جمل ان ان ليٽرس کي وري اسان پارٽس آف اسپيچ ۾ سمائينداسين به معنيٰ ريڪگنائز ڪنداسين ان حساب سان پارٽس آف اسپيچ جي حساب سان اسان سينٽينسز ٺاهينداسين هاڻي سينٽينس ۾ وري اسانکي ڇا ڇا پڙهڻو پوندو هي مان صرف جسٽ اوور ويو ٿو ڏيان باقي هر هڪ کي الڳ الڳ جيڪو آهي سو اسان ڊيٽيل ۾ پڙهنداسين ته ان ۾ ڇا ڇا پڙهڻو آهي مثال سينٽينس آهي ڇا ڇا کي چئبو آهي ان جي ڊيفينيشن ٿي وئي پوء ايندا سينٽينس جا ڪامپوننٽس جنهن کي اسان چئون اسٽرڪچر به چئون هاڻي ڪامپوننٽس ۾ وري ڇا آهي سبجيڪٽ آهي ورب آ آبجيڪٽ آ پريڊيڪيٽ آ ۽ ڪامپليمينٽ آ هي هن جا ڪامپوننٽ آهن ان کان پوء وري سينٽينس جا ٽائپس اچي ويندا هاڻي ٽائپس ۾ ڪهڙا آهن سمپل سينٽينسز آهن ڪمپائونڊ سينٽينسز آهن ۽ ڪامپليڪس سينٽينسز آهن هاڻي هي اڪثر ايف پي ايس سي ۾ جي ٽيسٽن ۾ اهي سينٽينس ڏيندا آهن هيٺان سوال ڏيندا آهن ته هي سينٽينس سمپل آهي ڪمپائونڊ آهي يا ڪامپليڪس آهي سڃاڻڻو هوندو آهي ٽائپس کان پوء وري سينٽينس جا ڪجهه موڊ هوندا آهن موڊس آف سينٽينسز مثال انڊيڪيٽو موڊ امپيريٽو موڊ جيڪي اسان حڪميه جملا چوندا آهيون مثال پاڻي ڏي، ڪتاب کڻ، چانهه ٺاهه وغيره ۽ ٻيو جيڪو آهي آخري اهو سبجنڪٽو Subjunctive mode هوندو آهي. هي وري اسان ڊيٽيل ۾ پڙهنداسين ته اهي ڇا آهن. هاڻي اچون ٿا پارٽس آف اسپيچ تي. پارٽس آف اسپيچ کي ٿورو وري اسان اڃا ٿورو ان جي اوور ويو ٿورو تفصيل سان وٺون. هاڻي هتي لکون parts of speech. Parts of speech ۾ پهريون آ ڳالهائڻ جي لفظن ۾ اسان کي خبر آ پهريون نائون آ نائون يعني ڪي اسم ڪنهن به شيء جو نالو نائون هاڻي نائون ۾ ڇا ڇا پڙهنداسين ڊيفينيشن نائون جي ان جا ڪائنڊس ان جي استعمال جا رولس هي اهم آهن اسان جون اڪثر غلطيون انهن ۾ ٿينديون آهن نه رولس ۾ ته جڏهن ڪو اسان ان جو پراپر جيڪو رول هوندو آهي اهو فالو نه ڪندا آهيون ۽ ٻيو ان ۾ پوء وري ايررس جي اسان ايڪسرسائز ڪنداسين ته اسم کي استعمال ڪرڻ ۾ اسان ڪهڙيون ڪهڙيون عام طور تي ايررس ڪيون ٿا غلطيون ڪيون ٿا هاڻي هڪڙي غلطي جو اهڙي جو مان توهان کي هتان مثال اسان هڪڙو مثال وٺون ٿا هاڻي سيونگ آهي نه سيونگ سيونگ معنيٰ بچت مان چوان ٿو I have no saving in the bank بچت جيڪا بئنڪ ۾ رکندا آهيون پئسا لڪائي بچائي ان کي مون کي بئنڪ منهنجي بئنڪ ۾ ڪا به بچت ڪونهي ڪا يعني منهنجا اتي پئسا ناهن پيا ته هاڻي هي جملو غلط آهي هي جملو چوي ٿو ته جيڪو نائون آهي هتي سيونگ بچت اهو سيونگ ناهي سيونگس هميشه ايس هڻنداسين ان سان I have no savings in the bank يا ٻيو اسان مثال وٺون مان چوان these news these news are fake ته هي جملو غلط آ ڇو غلط آ ته جيڪا نيوز ڀلي اسان کي ان ۾ پليورل آ پر اهو ايز ا سنگيولر اسان جو جيڪو آ استعمال ٿيندو آ نائون پوء هي ٿيندو this news is fake ٺيڪ آ اهڙي قسم جو اسان هن جون اڳتي هلي ڪري جڏهن پڙهياسي ته هن جا ڪائنڊس پڙهنداسي ۽ ان سان گڏو گڏ هتي آرٽيڪل به پڙهيو ويندو آ آرٽيڪل وري ڪهڙا آهن ٻه ٻن قسمن جا آرٽيڪل هڪڙو د ٻيو ا يا اين هي به ڇو ته استعمال هن جو به اسم سان ئي ٿيندو آ ته ان جي اسٽڊي به ۽ هنن ۾ الاهي ڪامپليڪيٽيڊ آهن معنيٰ ته ڪٿي اسان کي د استعمال ڪرڻ کپي ڪٿي نه ڪرڻ کپي اهي شيون اهي اڳتي هلي ڪري اسان سکنداسين ان کان پوء پرونائون هاڻي پرونائون ڇا کي چئبو آهي سنڌي ۾ ضمير جيڪو اسم جي بدران ڪم اچي اسان هونء چئون مثال اڪرم چئون اڪرم اڪرم جي بدران اسان چئون ٿا هو ته هاڻي هو جيڪو آ اهو ٿي ويو اسان جو پرونائون ضمير ٿي ويو هاڻي پرونائون ۾ وري هن جا ڪائنڊس ٿي ويندا قسم، وري ان جون ٽي جيڪي حالتون هونديون آهن جنهن ۾ آ سبجيڪٽو آ، پزيزو آ ۽ آبجيڪٽو ڪيسز آهن ته اهي به وري پڙهنداسين. وري هن جا رولس ۽ رولس کان پوء وري ايررس، وري هڪڙي ايرر جو اهڙي جو اسان مثال وٺون ٿا هتي. هاڻي جملو آ هڪ ماڻهوء کي پنهنجي وطن سان پيار ڪرڻ گهرجي. هي جملو آ. انگريزي ٿيندي one should love his country. ٺيڪ آ. هاڻي one should love his country اهو جملو غلط آ، ڇو ته پرونائون چئي ٿو ته هتي جيڪي اسان هي اڳتي هلي ڪري پڙهنداسين ته اسان کي خبر پوندي ته هي آ پزيزو ڪيس. هاڻي پزيزو ڪيس جيڪا his آ، معنيٰ هتي his ڪنهن ڏي انڊيڪيٽ ٿي ڪري؟ ون ڏي، ان ماڻهوء ڏي، ۽ his نڪتل آ هي مان، هي ٿي ويندو آ، انهي مان ٺهندي آ his, his مان ٺهندي آ هم. اهي ٽئي ڪيسز هن جون ٿي ويون. هيء سبجيڪٽو ڪيس، هيء پزيزو ڪيس، هي جيڪا آبجيڪٽو ڪيس. ته هتي ته هي آهي ئي ڪونه ته اسان his ڇو هنيو آ؟ اها غلطي آ ته ون آ ته هيڏي ونس ڪنٽري ٿيندو. One should love one's country. هاڻي هي وڃي ڪري اسان جو صحيح ٿي ويندو. اهڙي طريقي سان اسان جو ٽيون اچي ٿو ايڊجيڪٽو. هاڻي هتي ڊي خاموش آ، ايڊجيڪٽو. ايڊجيڪٽو کي سنڌي ۾ چئبو صفت. هاڻي صفت ڇا؟ معنيٰ اهو لفظ جيڪو وضاحت ڪري ڪنهن جي؟ نائون جي يا پرونائون جي. جيڪو لفظ نائون يا پرونائون جي وضاحت ڪندو ته ان کي ڇا چئبو؟ صفت. مثال اسم آ ايپل، ايپل صوف اسم آ، مان ٿو چوان ريڊ ايپل، ريڊ ايپل ڳاڙهو صوف. هاڻي ريڊ ڇا جي وضاحت ٿي ڪري؟ ڇا ريڊ ايپل؟ هاڻي انهي جي ڪري هن وضاحت ۽ اسان پڙهيو ته جيڪو لفظ نائون جي وضاحت ڪندو يا پرونائون جي ته انهي کي سڏبو ايجيڪٽو، ته هيء هتي صفت آ. ائين ئي وري اسان صفت جا هتي ڪائنڊس پڙهنداسين، وري هن جون ڊگريز ٿينديون آهن، اسان انهي جا رولس پڙهنداسين، rules of usage of adjectives, ۽ ان کان پوء اسان ايررس پڙهنداسين. وري ايررس، هاڻي مثال هڪڙي سمپل اسان لکندا آهيون نه جملو، she is in, she is in class ninth, ته هي جملو غلط آ. ڇو؟ ڇو ته هميشه جيڪو ايڊجيڪٽو آ اهو اسم کان پهريان ايندو آ. She is in ninth class, هي جملو صحيح ٿي ويندو. اهڙي طريقي سان اسان ان جي به وري اڳتي هلي ڪري ڊيٽيل ۾ پڙهنداسين. ان کان پوء چوٿين نمبر تي آ ورب. هاڻي ورب ۾ ئي سڄي ٽينسز جي گيم رکيل آ. هن کي اسان سيپريٽ ڏسون ٿا ڇو ته سڄي اسان جي گهڻو جيڪا گيم آ اها هتي آ. پنجين نمبر تي اچي وئي ورب کان پوء ايڊ ورب، جنهن کي سنڌي ۾ چئبو ظرف. ايڊ، ايڊ معنيٰ ملائي، ورب، ورب ۾ ملائي، يعني اهو لفظ جيڪو وضاحت ڪري ڪنهن جي؟ ورب جي. ورب جي کي ايڪسپلين ڪري، وضاحت ڪري، ڪجهه ٻڌائي. ۽ ورب معنيٰ ڇا؟ ڪم. ٺيڪ آ، ڪم جي باري ۾ ڪجهه ٻڌائي، يا ايڊجيڪٽو جي باري ۾ به ٻڌائي، يا وضاحت ڪري پنهنجو پاڻ جي، يعني ايڊ ورب it self. ٺيڪ آ، هاڻي هن ۾ اسان هن جا ڪائنڊس به پڙهنداسين، وري رولس به پڙهنداسين، وري ايررس به پڙهنداسين. ٺيڪ آ، هاڻي مثال مان ٿو چوان کائڻ. کائڻ ڇا آهي؟ ورب آ، ڪم آ. مان ٿو چوان آهستا کائڻ، آهستا کائڻ. هاڻي آهستا ڇا جي وضاحت ڪئي اٿائين؟ کائڻ جي. ۽ کائڻ ڇا آهي؟ ورب آ، ڪم آ. ڪم جي باري ۾ آهسته ڪجهه ٻڌايو ته هي اسان جو ٿي ويندو ايڊورب يعني هي ظرف آ. هاڻي ان ۾ ايررس جيڪڏهن اسان ڏسون مثال هڪڙو شي سنگس گڊ هوء سٺو ڳائيندي آهي ٺيڪ آ هاڻي هي جملو غلط آ ڇو ته گڊ جيڪو آ اهو اجيڪٽو آ سٺو ڪيئن ڪيئن سٺو ڇوڪرو گڊ بواء ته معنيٰ ڪنهن جي وضاحت ڪئين بواء ڪهڙو ڇوڪرو ان جي ڪري هيء صفت ٿي ويندي هن جي جيڪا آهي شي سنگس ويل ويل جيڪو آهي ايڊورب آهي ته هي صحيح ٿي ويندو. اهڙي ئي طريقي سان اڳتي اسان ان جي به ڊيٽيل ۾ اڃا پڙهنداسين. پنج اچي ڇهين نمبر تي. ڇهين نمبر تي آهي ڪنجنڪشن. ڪنجنڪشن کي سنڌي ۾ چوندا آهيون حرف جملو. هاڻي ڏسو جملو حرف جملو يعني اهو لفظ جيڪو ٻن جملن کي ملائي يا جملي جي ٻن حصن کي ملائي يا ٻن ورڊن کي ملائي. مثال جيئن and a, I and you, you and I وغيره، but a, as well as آ، اهي جيڪي به آهن اهي حرف حرف جملو هوندو آ، ڪنجنڪشن هوندو آ. وري هن ۾ ڪائنڊس پڙهنداسي. ان کان پوء هن جا رولس پڙهنداسين ته ان جي استعمال جي رولس ڪهڙا ڪهڙا آهن وري ايررس وري هڪ ايرر هن جي به ڏسون ٿا پيا اسان ڪنجنڪشن جي مثال آ Akram as well as I going to Sukkur going to Sukkur هاڻي هتي ڇا هڻو Akram as well as I are هڻو از هڻو ايم هڻو ڇا هڻو ته اتي اسان از هڻنداسين ڇو ته هن جو ايز ويل ايز کان پوء جيڪو ايندو ته ان کي نه ڏسنداسين بلڪه اسان اهو هن پهريان واري سبجيڪٽ کي فالو ڪنداسين ۽ اڪرم اڪرم سان گڏ از لڳندي ته ان جي ڪري اهو هو ٿي ويندو ٺيڪ آهي هي ڪنجنڪشن ستين نمبر تي آهي اسان جي پري پوزيشن جيڪا انتهائي اهم آ ۽ هر هڪ امتحان ۾ ڏاڍي اچي ٿي ڏاڍي وري پري پوزيشن جا مثال قسم آهن پري پري معنيٰ پهريان پوزيشن معنيٰ حالت معنيٰ ڪنهن اسم جي يا اسم جي جيڪا آهي يا پرو ان جي پرونائون جي پوزيشن ڏيکاري ان جي وابستگي ڏيکاري ڪنهن ٻي شيء سان يا مثال جيڪي آهن آن آ ايٽ آ ان آ آف آ اهي ڇا آهن اهي فرام آ اهي پري پوزيشنس اهي پوزيشنس ڏيکاريندا آهن مان سکر کان آهيان فرام معنيٰ هاڻي ڏسو اها ڇا پوزيشن ڏيکاري ته منهنجي پوزيشن ڪٿان آهي سکر کان آهي ته اهي وري هتي رولس ٿي ويندا ڪجهه فڪسڊ پري پوزيشنس هوندا آهن وغيره هاڻي هڪڙو اسان ان جي ايررس به ڏسون ايررس ۾ مثال ايرر ۾ پري پوزيشن جي هاڻي جيڪو ايس پي ايس سي ۾ ڪلهه ٽيسٽ ٿي آهي ان ۾ به اهو آيو آهي the restaurant is the beach هاڻي ان ۾ ڇا ايندو آن ايندو ايٽ ايندو ان ايندو ڇا ايندو معنيٰ هوٽل جيڪو آهي ريسٽورنٽ آهي بيچ يعني ساحلي ڪناري تي آهي ته هتي آن بيچ ٿيندو آهي ۽ وري ٻي اسان ڏسون مثال my house my house is Oxford street in Oxford street منهنجو گهر آڪسفورڊ گلي ۾ گهٽي ۾ اسٽريٽ ۾ آهي ته هاڻي هتي آن هڻو ان هڻو ايٽ هڻو هونء ته ان معنيٰ ۾ ۾ آهي پر هتي آن لڳندي اهي وري جڏهن ان کي پڙهنداسين ته ان ۾ وري سڀ ڪجهه اچي ويندو ان کان پوء اٺين نمبر تي آهي انٽرجيڪشن انٽرجيڪشن جنهن کي سنڌي ۾ چوندا آهيون حرف ندا ندا معنيٰ آه سڏ پڪار هن ۾ اهي هوندا آهن جيڪي خوشي جا لفظ غم جا لفظ سڏ ڪرڻ جا لفظ او او ادا ائين چوندا آهيون نه يا واو، واو، او ڏک ۾ چوندا آهيون، اهي لفظ ڇا هوندا آهن؟ اهي انٽرجيڪشن هوندا آهن. هنن کان پوء وري ايڪسڪليميشن مارڪ لڳندي آهي ڳالهائڻ کان پوء. هاڻي هي اسان جا اسان ٿارولي هنن کي ڏٺوسي. هاڻي ورب وچ ۾ ڇڏيوسي. هاڻي ورب کي ڏسون ٿا. هي ورب. هاڻي ورب انتهائي اهم آهي جنهن کي سنڌي ۾ فعل چئون ٿا. ٺيڪ آ ورب اسان جيڪو ڪجهه به ڳالهايون ٿا نه جيڪو به پنهنجي ڊيلي روٽين ۾ اهو ٽن قسمن جو هوندو آهي توهان پاڻ ڪڏهن ويهي ڪري ڪجهه سينٽينس ڳالهايو ۽ ان کان پوء هڪڙو پنهنجي جيڪا انالائسس ڪيو ته اهو مان جيڪو ڳالهايم اهو ڪٿي هو هن ٽنهي مان تعلق ڪٿي رکيائين هڪڙو ٿيندو آهي verb to be verb to be ٻيو ٿيندو آهي verb to have verb to have ۽ ٽيون هوندو آهي verb action verb action verb هاڻي هي ٽي قسمن جا اسان وٽ ورب هوندا آهن فعل هوندا آهن هاڻي ورب ٽو بي جو جيڪو آهي اهو ڇا ڏيکاريندو آهي verb to be verb to be ٻه شيون ڏيکاريندو آهي هڪڙو ڏيکاريندو آهي حالت جنهن کي اسان اسٽيٽ چئون ٻي ڏيکاريندو آهي موجودگي جنهن کي اسان ايگزسٽنس چئون ايگزسٽنس حالت معنيٰ ڪير ڪير آهي ڇا ڇا آهي مثال مان چون اسان چوندا آهيون اسين، اسان، پاڪستاني آهيون يا مان بيمار آهيان. اهي ڇا آهن؟ اهي ورب ٽو بي آهن. ۽ موجودگي ڪهڙي؟ موجودگي مثال مان آفيس ۾ آهيان. هي آهيان، آهيان، آهيون يا هو غريب ڇوڪرو آهي. هي آهي. اهي ڇا هوندا آهن؟ اهي ورب ٽو بي هوندا آهن. هن کي اڳتي هلي ڏسنداسين ته اهي جملا ڪيئن ٿا ٺاهن. هاڻي هتان ئي ٽينسز شروع ٿيندا. مثال هتي چئون ٿا present, present, present verb to be tense, past to be tense. هتي ٿيندو فيوچر ٽو بي ٽينس. هاڻي پريزنٽ ۾ ورب ٽو بي ڪهڙا ڪهڙا هوندا آهن؟ از هوندو آهي، ايم هوندو آهي ۽ آر هوندو آهي. هتي واز هوندو آهي، هتي ور هوندو آهي، هتي شل بي هوندو آهي ۽ هتي ول بي هوندو آهي. اهو وري جڏهن هن کي پڙهياسين اندر ته اسان اهي ٺاهينداسين ته ان مان جملا ڪيئن ڪيئن ٺاهجن اهي. مثال اسان پريزنٽ جو ٺاهيون اسين مسلمان آهيون مثال هتي جملو ٺاهيون جيڪڏهن توهان توهان هوشيار شاگرد هيو هيو يا هئا مثال هتي مان ڊاڪٽر ٿيندم هاڻي هي حالت ڏيکاري ٿو نه مان ڇا ٿيندم ٿيڻ ڏيکاريندو ته حالت ڏيکاريندو ڪا شيء ٿيندم هي جيڪي جيڪي هوندا آهن ان کان پوء اچي ٿو verb to have verb to have ڏيکاريندو آهي پزيشن ڇا ڏيکاريندو آهي پزيشن يعني ملڪيت يعني ڪنهن کي ڪا شيء هجڻ مثال هاڻي مان هتي چوان ٿو مون کي پين آهي اهي جيڪي يا مون وٽ ڪتاب آهي، وٽ، کي، اهي جيڪي هوندا آهن اهي اسان جا ورب ٽو هيو هوندا آهن. هاڻي هتي به ٽينسز ٺهندا مثال هتي پريزنٽ ٺاهيونس ڳالهه ڪيونس هاڻي جي present verb to have tense past to have tense future to have tense هاڻي پريزنٽ ۾ هتان هتي هي هيو هيز ۽ هيو هي هيز ڇا آهي اهو ورب آ. ورب جو ڪهڙو قسم؟ ورب ٽو have جو قسم آ. هيو ڇا آهي؟ ورب آ. ڪهڙو قسم؟ ورب ٽو have جو قسم آ. هتي هيڊ آ، هتي شل have آ ۽ هتي ول have آ. هي ورب آهن. ڪير به پڇي ته ورب ڪهڙا ڪهڙا هوندا آهن؟ يا ته هوندو is, am, are, was, were, shall be, will be يا have, has, had, will have, shall have. هاڻي هنن مان وري اسان الڳ الڳ هر هڪ کي ڏسنداسين ته پريزنٽ ٽو have tense ۾ جملا ڪيئن ٺهندا ۽ مثال مون کي 500 روپيا آهن ته هي جملو ڪيئن ٺهندو ۽ وري هتي مون کي 500 روپيا هئا، مون کي 500 روپيا هوندا يا ٿيندا اڳتي هلي ڪري ٿيندا، اهي شيون هيڏي هيڏي اسان هر هڪ کي وري الڳ الڳ ڏسنداسين. هاڻي چوندا ايڪشن، ايڪشن معنيٰ ڪم، ايڪشن معنيٰ ڪم. هاڻي هتي ڪم ڪرڻ جون هونديون ڳالهيون، جيڪي به هونديون اهي ڪم ڪرڻ جون، مثال لکڻ هوندو، پڙهڻ هوندو، وڃڻ هوندو، کائڻ هوندو، وغيره وغيره اهي ڳالهيون هتي هونديون. هاڻي هڪڙي توهان پاڻ سوچو ڪهڙو به جملو ڳالهايو ڪهڙو به ٿي نٿو سگهي ته هن ٽن کان اهو ٻاهر هجي يا ته هتان جو هوندو يا ته هتان جو هوندو يا ته هتان جو هوندو. اسان کي ڪرڻو ڇا آهي صرف اهو سڃاڻڻو آهي ته آهي ڪٿان جو ان جي حساب سان اتون جا ورب يوز ڪري اسان انهن جي انگلش ٺاهينداسين. اهو وري جڏهن هن ۾ اندر هلياسين ته اسان ان جو ايزيلي ٺاهي وينداسين ۽ سکي وينداسين. هاڻي ايڪشن ورب کي اڃا ٿورو اسان ڊٽيل ۾ ڏسڻو پوندو. ايڪشن ورب هاڻي اسان پوئتي ڏسي آياسين ته ايڪشن ورب ۾ ايڪشن ورب ۾ ڇا جون ڳالهيون هونديون آهن؟ ڪم ڪرڻ جون. هاڻي ايڪشن ۾ هڪڙا هوندا آهن سمپل ايڪشنس، سادا ڪم، جنهن کي اسان چوندا آهيون سمپل ٽينس به چونداسين. هاڻي ان کي سمپل ۾ مثال هتي پريزنٽ سمپل ڪيانس، پريزنٽ سمپل، هتي پاسٽ سمپل، هتي فيوچر سمپل. هاڻي هي انڊيفينائٽ ٽينس به هن کي چونداسين. مثال سادا ڪم، مثال هتي پريزنٽ سمپل آ ته اهو ڏيکاريندو ته ڪو ڪم جيڪو روزانو ٿيندو هجي، روزانو ٿيندڙ ڪم. مثال مان آفيس ويندو آهيان، اسان ڪاليج ويندا آهيون، يا اسان غريبن جي مدد ڪندا آهيون. پاڪستان ۾ مثال جيڪا آهي يا دهشتگردي ڪئي ويندي آهي. اهڙي طريقي سان مثال جيڪي جيڪي آهن اهي روزانو ڪم يا هلندڙ وقت ۾ ڪو ڪم ٿيندڙ هجي پر ڳالهائڻ وقت اهو نه ٿيندو هجي. مثال جنهن ۾ اسان ٿو ٿا ٿي استعمال ڪندا آهيون، هي اڄ گهر اچي ٿو، مان ڪاليج وڃان ٿو وغيره وغيره اهڙي قسم جا هي هلندڙ ۾. هاڻي هتي do ۽ does جو استعمال ٿيندو آهي. ورب سان گڏ ايس ۽ اي ايس لڳندي آهي. هي جيڪو اڳتي هلي ڪري اسٽرڪچر اسان هن ۾ پڙهنداسين. سمپل ڪم، مثال مان ماني کاڌي. هاڻي ڪڏهن کاڌئين اها خبر ناهي، بس ڳالهه گذريل وقت جي هجي، کاڌئين ڪڏهن اها نه اها معنيٰ مينشن نه ٿيل هجي. مان خبر نه هجي ته معنيٰ ڪڏهن جي کاڌي آهي. مان ماني کاڌي معنيٰ گذريل. مان ڪلهه ماني کاڌي هيم ته وري اهو پوء ٻئي ٻئي ٽينس جو ٿي ويندو، هتان جو نه ٿيندو. هن ۾ اسان did جو استعمال ڪندا آهيون. هن ۾ ورب جي پهرين صورت ايندي آهي. هي وري جڏهن هن ۾ اندر پڙهياسين ته هن ۾ وري اهي مان توهان کي ٻڌائيندس ته هن ۾ اندر ڇا ڇا ٿيندو. هي جسٽ اوور ويو ٿو ڏيان مان. Did جو استعمال ٿيندو، ورب ون به ايندي، ورب ٽو به ايندي هن تي. فيوچر ۾ ايندو، هتان شل استعمال ٿيندو ۽ ول استعمال ٿيندو. ۽ خبر اٿو هي شل ۽ ول جيڪا هيا هوڏهون جا هيا نه، اسان پڙهي آياسي اڳوڙي ته اهي هتان جا آهن شل have. ۽ هي هيڏي جڏهن ايندا ته هيڏي جڏهن به هيڏي استعمال ٿيندا ته هتي سڏرائيندا هيلپنگ وربس، ڇو ته هي اصل ۾ هوڏانهن جا هيا، هاڻي هيڏي اچي ڪري هيلپ ڪري هتي جملا ٺاهن ٿا پيا. هاڻي هتي گهڻا ايندو اهي هيلپنگ وارا. هتي ايندو ڪنٽينيوس يعني اهڙو ڪم جيڪو جاري هجي، جاري هجي ۽ ختم نه ٿيو هجي، ختم نه ٿيو هجي اهڙو مثال مان لکي رهيو آهيان، ٻار اسڪول وڃي رهيا آهن. هاڻي وري ائين هتي ٿيندو پريزنٽ ۾، وري پاسٽ ۾، وري فيوچر ۾. هاڻي پريزنٽ واري کي سڏينداسين پريزنٽ ڪنٽينيوس ٽينس، پاسٽ واري کي سڏينداسين پاسٽ ڪنٽينيوس ٽينس، فيوچر واري کي سڏينداسين فيوچر ڪنٽينيوس ٽينس. هاڻي هن ٽنهي ۾ ڪم جاري هوندو، معنيٰ جڏهن به جملو ايندو نه ان جملي ۾ جاري هوندو، چاهي اهو گذريل ۾ هجي چاهي مستقبل ۾ ايندڙ وقت ۾ هجي. مثال هن ۾ مان لکي رهيو آهيان، يا ڀلا اهو مان هيئن چوان مان لکان ٿو پيو، ڳالهه ته ساڳي آهي نه، ته معنيٰ ڪم ته جاري آهي نه، پر هاڻي ان جي معنيٰ انداز چوڻ جي يا ورڊنگ تي نه وڃو، ڪم جي نوعيت ڏسجو ته ڪم اهو پوزيشن ڪهڙي ۾ آهي، آيا ٿي چڪو هو، گذري ويو هو يا هاڻي هلي ٿو پيو، اهو ڏسڻو آهي. مثال ڪلهه تون جڏهن آئين ته مان ننڊ ڪري رهيو هيم. رهيو هيم معنيٰ ان وقت به مان ننڊ پيو هيم، هلي پيو ڪم ننڊ وارو. يا سڀاڻي جڏهن تون ايندين ته مان ان وقت سکر وڃي رهيو هوندم يا ويندم پيو. اسان جيئن به چئون سنڌي ۾ ڇڙو اهو ڏسڻو آهي ته ڪم ان وقت جاري هيو يا هو. هتي is, am, are, verb to be وارا اهي ايندا جڏهن هتي هتي ته هن جو نالو سڏبو هيلپنگ ورب. ڇو هيلپنگ ورب ته اصل ۾ اهي هيڏهون جا هيا نه، اهي هتان جا هيا. هي is, am, are verb to be ۾ اهي پريزنٽ ۾ هتان جا نه، هي هيڏي اچي ڪري هيلپ ڪرن ٿا تڏهن هي هيڏي سڏائجن ٿا هيلپنگ وربس. ان کان پوء ايندو اسان جو پرفيڪٽ ٽينس. هتي پر فيڪٽ معنيٰ پرفيڪٽ معنيٰ مڪمل. هاڻي هتي اهڙا ڪم هوندا جيڪي مڪمل ٿي چڪا هوندا، انهن جي اسان ڳالهه ڪنداسين. مڪمل معنيٰ پورا ٿي چڪا هوندا ۽ اهي به ويجهي وقت ۾، ڳالهائڻ واري ويجهي وقت ۾ پورا ٿي چڪا هوندا. هاڻي هتي وري ائين پريزنٽ، وري هتي پاسٽ، وري هتي فيوچر. هاڻي present perfect tense, past perfect tense, future perfect tense. هاڻي پريزنٽ ۾ مثال مان چانهه پيتي آهي، معنيٰ هاڻي اها به خبر ٿي پئي ته هاڻي ويجهي وقت ۾ ڪم پورو ٿيو آهي، مان چانهه پيتي آهي. هاڻي هتي وري جيڪي ورب ٽو have جا هيا، have ۽ has, past ۾ had ۽ مستقبل ۾ ول have, شل have, اهي وري هيڏي جيڪو آ ايندا هيلپنگ ورب بڻبا. هتي پريزنٽ آ ته پريزنٽ وارا از، هن وارا have, has, هتي لکان مان have, has, اهي اچي ڪري جڏهن ورب جي ٽين صورت سان ملندا ته هي ٽينس جا هن جا جملا ٺهندا. اهو اڳتي ڏسنداسين ڪيئن ٺاهڻا آهن. پاسٽ ۾ هيڊ ايندو، مان چانهه پيتي هئي يا مان چانهه پيتي هيم. ڪلهه ڪلهه جڏهن تون آئين نه، جڏهن تون مون سان ملين ان وقت مان چانهه پيتي هيم. فيوچر ۾ پي چڪو هوندم. تون سڀاڻي جڏهن به ماڏي ماڏي ڪال ڪئي هوندي نه ان وقت مان ننڊ ننڊ مان اٿي چڪو هوندم. يعني ڪم ان وقت پورو ٿي چڪو، ان وقت ڳالهائڻ واري وقت جيڪو آهي سو ختم ٿي چڪو هوندو. هتي وري شل have been ۽ will have been جي استعمال ٿيندو. وري هتي ايندو پرفيڪٽ ڪنٽينيوس. هاڻي وري هي عجيب آ، پرفيڪٽ معنيٰ مڪمل به آهي، ڪنٽينيوس آ وري جاري به آهي. وري هتي پريزنٽ، هتي پاسٽ، هتي فيوچر. هاڻي ڪجهه وقت اهڙا هوندا آهن جنهن جي ڪم اهڙي نوعيت ڏيکاريندا آهن، ڳالهائڻ وقت اهو لڳندو آهي ته اهو ڪڏهن ختم ٿيو هوندو، ڪڏهن هليو هوندو، ڪڏهن ختم ٿيو هوندو، ڪڏهن هليو هوندو. مثال اسان مثال وٺون، مان ٿو چوان ته اڙي يار تون صبح کان وٺي پڙهي رهيو آهين. هو چوندو ها ته مان صبح کان وٺي پڙهي رهيو آهيان. هاڻي لازمي ناهي ته بس اهو صبح کان وٺي شروع ٿيو هجي ته شام تائين پيو هلي ۽ ڪنهن ظاهري ڳالهه آهي پاڻي پيئڻ جي لاء به ته رڪيو هوندو نه، اسٽيڊي کان ڇڏي هوندائين نه، پاڻي پيتي هوندائين، ماني کاڌي هوندائين ته اهو ڪم ڪنهن مهل ختم ٿئي پيو، ڪنهن مهل هلي پيو، ڪنهن مهل ختم ٿئي پيو، ڪنهن مهل هلي پيو. يا اسان عام چوندا آهيون ته ڪلهه رات کان وٺي مينهن وسي ٿو پيو يا پنجن ڏينهن کان وٺي مينهن وسي ٿو پيو ته بند ئي نه ٿيو آهي. هاڻي مثال ان ۾ بند به ته ٿيو هوندو نه، چڪر چڪر سان ٿورو ٿورو ڪڏهن ڪڏهن بند ٿي ڪري پوء هليو هوندو مينهن ته هاڻي انهن جي لاء هي ٽينس آهي اهڙن اهڙن جيڪو آهي سو پنهنجي ڪمن کي ظاهر ڪرڻ جي لاء. جيڪڏهن ڳالهه هلندڙ وقت جي ڪنداسين ته صبح کان وٺي مينهن وسي رهيو آهي ته هي ايندو پريزنٽ ۾ ايندي. جيڪڏهن چئون ته پنجن ڏينهن کان وٺي مينهن وسي رهيو هيو ته پاسٽ جي ٿيندي. وري هن ۾ چونداسين ته معنيٰ جي اسان اڳتي جي ڳالهه ڪيون ته معنيٰ ان وقت به مان تنهنجو انتظار ڪري رهيو هوندم ته اهي هيڏي اچي ويندا. ۽ هتي ڪهڙا ڪهڙا have been plus ۾ ing form لڳندي ورب جي، سنس ۽ فار جو استعمال هتي ٿيندو. هن ۾ هيڊ بين ٿيندو. هن ۾ will have been, shall have been ۽ ing جو فارم لڳندو. هتي اسان رکونس ٿا آگزلري ورب. هن جا به ٽينس ٺهندا آهن. مثال ڪين آ، ڪڊ آ، should آ، توهان کي نماز پڙهڻ گهرجي، آٽ ٽو آ، اهي وري هتي ايندا. جڏهن اهي پڙهياسين ته وري انهن کي هتي پڙهنداسين. هتي مان رکان ٿو هڪڙا مسلينيس، معنيٰ جيڪي باقي رهن ٿا پيا مثالن ۾ مجبوري وارا جملا، مون کي سڀاڻي ٽيسٽ ڏيڻي آهي، امتحان ۾ ويهڻو آهي، سکر وڃڻو آهي، اهي اهي ڪمپلجن وارا ورب اهي اهي جملا يا هو هاڻي چانهه پي رهيو هوندو يا اسان چوندا آهيون ڪاش مان هي هجان، وڊ that وارا يا وڊ have been وارا اهي سڄا هتي ايندا جيڪي اسان هن کي به ڊيٽيل ۾ پڙهنداسين. اهو هي جسٽ هڪڙو اڄ ان جو اوور ويو ٿي ويو ته تاڪي هاڻي اسان جڏهن به جيڪا به شيء جاٿو هاڻي شروع ڪنداسين ته اها اتان ئي خبر پئجي ويندي ته اسان انگلش ۾ ڪهڙي شيء کان شروع ٿيا آهيون ۽ ڪاٿي پهتا آهيون. هيڏي هڪڙي شيء رهجي وئي آهي جيڪا مان وري ٻڌايان هتي جيڪڏهن سينٽينس آهي نه سينٽينس کان پوء وري اسانجو ڪلاس به ايندو آهي نه ڪلاس وري ڪلاس جا ڪائنڊس وري هن جو ڊپينڊنٽ ڪلاس انڊيپينڊنٽ ڪلاز وري انڊيپينڊنٽ ۾ ٽي ڪلاز آهن نائون ڪلاس آ ايڊجيڪٽو ڪلاز آ ۽ ايڊورب ڪلاز آ. هن ۾ ڪنڊيشنل سينٽينسز هن ۾ ايندا آهن ۽ هن ۾ توهان جا ايندا آهن هو مثال ڪهڙا ريسٽرڪٽو ۽ نان ريسٽرڪ نان ريسٽرڪٽو جيڪي هن ڪلازز ايندا هن ۾ نائون ڪلاز ۽ فريز اهي به پڙهنداسين پوء پڙهنداسين فريز، ڪلاس ۽ سينٽينس ۾ ڪهڙو فرق آهي ته هي جسٽ اڄ اوور ويو هو باقي انهن کي انشاء الله آهستي آهستي هڪ هڪ شي کي اسان ڊيٽيل ۾ پڙهندا هلنداسين اسپيشلي هيء سينٽيڪس واري اها thank you.